شباب، اليوم بدنا نسوي تجربة اجتماعية مرقة، تمام؟ راح اسوي حالي مقطوع بحديقة الرشيد واسأل الناس انه انا ما عندي مصاري، تعطوني شيء. خلينا نشوف الكريم من البخيل، خليكم معانا. خلينا نشوف هذا اول واحد يساعدنا لما يساعدنا. السلام عليكم اخوي. عليكم السلام. شلونك؟ جزاك الله. اخوي، انت من الرقة من هين؟ لا، من الدير. اخوي، اهلا وسهلا، انا جاي من القامشلي وهنا الباقي المصاري، اريد بس منك اجر طريق اليوم من اصل اهلي، الله يجزاك الخير. روح، ما عندي مثلكم كثيرين، انتم شحاذين. السلام عليكم اخوي. السلام. شلونك؟ ورحمة الله، أهلا اخوي، وسهلا. انا مقطوع جاي من القامشلي هنا على الرقة ومصاري باقت ومقطوع، اريد بس منك اجار اصل اهلي. تكرم عيونك، تكرم عيونك، ما لك شغل بي، ما لك شغل بي، الزلمة عندي، تكرم عيونك. هذول ساعدني يعني يا أخوي. تكرم عيونك. اخوي. ليش ما بدك؟ بس 10,000 اصل اهلي. تكرم عيونك، هذه الفلوس كلها على حسابي. هذه كل مصاريك اعطيتني اياها هنا. هذول. ما لك شغل بالزلمه يا اخي، ما ظل مروه، ما ظل نخوه، يلا. هذول مثلهم كثيرين. الله معك. كفو. الله معك، تكرم عيونك، امش معي على البيت تتغدى. تعال تعال اخوي، تعال تعال اخوي، هاي مصاريك، الله يجزاك الخير. اهلا وسهلا. انت ساعدتني. خلينا عندك. اخوي، انت ساعدتني وانت ما ساعدتني، احنا قاعد نسوي تجربه اجتماعية، شايفين الكاميرا؟ بس يا اخوي تعود، الناس مو كلها شحاذه والناس كلها مليانة، وانت ربحت معانا مبلغ 50,000. لا، تفضل. ما بدي. لانك كفو، قسم بالله لسه بعالم يعني للساعة نسي هذا. على راسي. من مشاهير الرقة، مو من باسل بن الرقة، تمام؟ تفضل حبيبي، وانت جزاكم الله الخير.